ترمیمی بل گوں تفاقی ءَ منظور، اپوزیشن ءِ نیمگ ءَ چہ سینیٹ ءِ دیوان ءَ واک آؤٹ۔ اپوزیشن ءِ سینیٹرانی کچ چہ سرکاری سینیٹر ءَ گیش ءَ، بلے ایشی ءَ ابید بل ءِ مخالفت ءَ یک ووٹے ہم نیتکگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت دیم محکمی ءِ نیمگ ءَ گامجان ایں، معیشت 5.35 گورت ءِ ہمراہی ءَ دیم ءَ روان ایں۔ ہما ملک کہ معاشی حساب ءَ نامحکم ایں، دنیا آئی ءِ گپ ءَ گوش داریت، بلے دلگوشی نہ داں۔ اولی بر ءَ پاکستان ءِ سرکار ءَ گوں تفاقی ءَ سی پیک سیکورٹی پالیسی دیم ءَ آورتگ۔ الیکشن کمیشن ءَ پنجاب، سندھ ءُ بلوچستان ءُ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاریانی واستہ چہ بنجاہی سرکار ءَ 18 ارب کلدار گیش فنڈز لوٹتگ۔ چیف الیکشن کمشنر ءِ منظوری ءَ پد کابینہ ءَ دیم داتگیں سمری ءَ گوشگ بوتگ کہ پنجاب، بلوچستان، سندھ ءُ بلوچستان اسلام آباد ءِ بلدیاتی گچین کاریانی واستہ فنڈز درکار اَنت۔ تیل ءِ نہاد ءِ گیشی ءِ ہلاف ءَ اپوزیشن ءِ سینیٹ ءَ زہرشانی۔ اپوزیشن ءِ لیڈر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ ہمک ماہ مہلوک ءِ سرا گران نہادی نوکیں بارے لڈگ بیت، اولی بر نئیں کہ تیل ءِ نہاد گیش کنگ بوگ ءَ اَنت۔ ہمک روچ تیل ءِ نہاد ءِ گیشی کنگ بوگ ءَ ءُ ما تیل ءِ نہاد ءِ گیشی ءَ رد کنیں۔ قائد ایوان ڈاکٹر شہزاد وسیم ءَ گوشتگ کہ میان استمانی نہادی تیل ءِ نہاد گیش بوتگ ءُ گوستگیں 2 ماہ ءَ میان استمانی نہادی ءَ تیل ءِ نہاد ءَ 35 درسد گیشی بوتگ۔ اے وہد ءَ میان استمانی نہادی ءَ یک بیرلے 93 ڈالر ءِ سر ایں۔ سرکار ءَ لیوی ٹیکس ءِ کمی ءُ سیلز ٹیکس ءَ گیشی کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں مائیکروسافٹ ءِ بنشت ایر کنوکیں بل گیٹس ءَ گند ءُ نند۔ بل گیٹس ءُ مزن وزیر عمران خان ءِ نیام ءَ پاکستان ءَ پولیو ءِ ہلاسی ءُ دگہ بازیں جیڑہانی سرا گپ ءُ تران۔ بل گیٹس ءِ نیمگ ءَ پاکستان ءَ پولیو ءِ ہلاسی ءِ واستہ زرتگیں گامگیج ساڑگ بوتگ اَنت ءُ بل گیٹس ءَ گوشتگ کہ گوں پاکستان ءَ پولیو پروگرام ءَ کمک برجاہ بیت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ جج ءَ نیب ءِ گورا باز براں ثبوت لوٹتگ، اگاں منی ہلاف ءَ ثبوت بوتیں گڑا آمید گس ءَ پیش کنگ بوتگ اتاں۔ نیب ءِ پراسیکیوٹر ءَ چہ آمید گس ءَ 4 روچ ءِ مہلت لوٹتگ۔ مروچی نیب ءَ سیمی رند ءَ پراسیکیوٹر بدل کتگ ءُ ثبوت نیست گڑا مہلت لوٹگ بیت۔ پیٹرول ءِ نہاد ءَ 12 کلدار ءِ گیشی شرمناکیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار پاکستان ءِ جمہوریت آمریت ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ ابید ءِ قانون ءَ جمہوریت ممکن نہ ایں، پارلیمنٹ ءِ بدترین دور ءَ گوزگ ءَ ایں۔ منی پت ءُ مات ءِ سرا دروگیں مقدمہ جوڑ کنگ بوتگ اَنت۔ ذوالفقار علی بھٹو ءِ آمید گسی کوش ہم ہمے لاہور ہائی کورٹ ءَ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اسکالرشپ ءِ وسیلہ ءَ وانگ ءُ زانگ ءِ نظام گہتر کنگ بیت۔ نودربراں باز برا شکایت کتگ بلے آ ڈالچار کنگ بوتگ اَنت۔ زرانی ہلاس بوگ ءَ گوں نودربر جنجالانی آماچ اَنت۔ وانگ ءُ زانگ ءِ مول ءُ مراد یک راجے جوڑ کنگ ایں۔ مزن وزیر عمران خان ءَ نودربرانی واستہ اسکالرشپ کمپلینٹ پورٹلے بندات کتگ۔ مذہبی کارانی بنجاہی وزیر نور الحق قادری ءَ زالبولانی مارچ ءِ سرا بندش جنگ ءِ بابت ءَ مزن وزیر نمدی نبشتہ کتگ ءُ نمدی ءَ تجویز دئیگ بوتگ۔ زالبولانی مارچ ءُ دگہ اسلامی اقدار ءُ حجاب ءِ نام ءَ کلاگ گرگ ءِ اجازت دئیگ مہ بیت۔ پیپلز پارٹی نائب صدر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ 8 مارچ ءَ زالبولانی مارچ ءِ بابت ءَ نور الحق قادری ءِ مزن وزیر ءَ نمدی اجکہی گپے۔ 8 مارچ ءَ تیوگیں دنیا ءَ زالبولانی میان استمانی روچ دارگ بیت۔ پاکستان ءَ زالبول حجاب ڈے دارگ ءَ کس ءَ نہ داشتگ اَنت۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پی ٹی وی پارلیمنٹ ارش کیس ءِ گوشدارگ، پرویز خٹک ءُ شفقت محمود ءَ ہوار 11 ملزمانی بری کنگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ، فیصلہ 9 مارچ ءَ دئیگ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن بگوشیت، اگاں میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد 60 ڈالر ءَ چہ 95 ڈالر ءَ سر بہ بیت، گڑا سرکار نہاد ءَ چو گیش مکن۔ اگاں جادو ءِ چراگے است، گڑا گوشگ بہ بیت۔ احوالکار محسن بیگ ءِ ہلاف ءَ ناشرکاری مقدمہ، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ محسن بیگ ءِ لوگ بانک ءِ نیمگ ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چہ ناشرکاری مقدمہ ہلاس کنگ ءِ دزبندی۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پولیس ءَ تھانہ ءِ مرگلہ ءَ دروگ ءُ بے بنیں مقدمہ درج کتگ۔